دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتت۔ امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمنداں، مرچی منی دیما پدا کتابے، عہدے گوں پل و ٹیٹکاں، ایشی ششمی نبشتانک انت۔ اے کتاب نبشتہ کتگ میر ساگر رحمان ءَ و چاپ کتگ انسٹیٹیوٹ آف بلوچی ءَ۔ رویں ششمی نبشتانک ءِ نیمگ ءَ، بلے اگاں شما مئے چینل دنیگت سبسکرائب نہ کتگ، ایشی ءَ الما سبسکرائب بکن ات، وتی دوست و سنگتاں گوں ایشی شنگ و تالان بکن ات۔ سمائل۔ سمائل ءِ بابت ءَ منا چوشیں ہاس سرپدی نہ رستگ، بیدے ہمے یکیں شعر کہ ما چہ وتی کماش ءَ اشکتگ و منی کماش ءَ پدا چہ وتی کماش ءَ۔ سمائل ءِ ہمے یکیں شعر ءِ تہا ما اگاں آئی ءِ زند و ازم ءِ تجزیہ ءَ بکنیں، گڑا مارا تہنا ہمے گندگ کیت کہ ادا شاعر ءِ ڈیل و ڈول ءَ ہچ رنگیں عاجزی نیست و پہ شان گویا انت۔ بلے اگاں ما ارتی ءَ تجزیہ کنیں و بچاریں، گڑا مارا ہمے سما کپیت کہ اے گوشت و پوست ءِ کالب ءَ یک انچیں دلے ہم است کہ آ وتی درکگاں زانت۔ مہرانی حوالہ ءَ اگاں بنگپ ءِ جند خالصتاً مہر بہ بیت، گڑا اسلوب و بیان ہم بنگپ ءِ ہمراہی ءَ کن انت۔ ہمے سبب انت کہ سمائل ءِ چندے شعری ٹکر پہ ردزانتی بیبگر ءِ کاتہ ءَ مان دئیگ بیتگ انت۔ ایشی ءِ مستریں سبب ءَ من بیبگر و سمائل ءِ اسلوب و بیان زاناں کہ قریب قریب یک چہرگ جن انت۔ ادا پدا سمائل ءِ شعر ءِ کسہ ہم انچش انت۔ اسلوب نزیکی کنت و بیان ہم، مہری و پدا دریاب ہم یک۔ جی منی جمازگ زہیرانی، نیم شپانی شور داتگیں مہری، تو سبزے چو ککا و کنکیا، گردش و شوہازاں جنکیا، تئی پشت ہیئت ءَ پہ کرامگے گپتگ۔ سر منی ریکی پلوے برز بیت داں چرنت ریک ءَ درمگوریں ڈاچی۔ ارش ماں پینڈاں رتکگاں تیرتیں، سانڈش ماں ہیرگوات ءَ کپوت گوانکیں، جستوں گپتگ چہ بگ ءِ سالار ءَ، اے کجام لال ءِ گردگیں بگ انت؟ چو جواب داتگ بگ ءِ سالار ءَ کہ تو منا جتی پترے لیکے، من وتاں ہانیں مہتری بچے، من لٹ نہ زرتہ و بگ نہ شورینتگ، دوگ نہ وارتہ و لاپ نہ رودینتگ۔ منی لیب ہما زنک و تیلبراں بیتگ، نیاد منی و سیادیں جنی ذوقاں، تو اگاں منا لاری یے دہے نقشیں، گڑا من ترا احوالاں دیاں وشیں۔ بوتکگ من لانک ءِ ایرت گبر نقشیں، داتگ پہ مستاگا جنکیگا۔ چو جواب داتگ بگ ءِ سالارا، اے ہما لال ءِ گردگیں بگ انت کہ اژ منا بکتر تو وتی زانے۔ اے ہما لال ءِ گردگیں بگ انت کہ اژ منا بکتر تو وتی زانے۔ و نی رپتے من و جمازگ تچانیا، دیم پہ ما دیدار ءِ پلانیا۔ من شتو شاہی کاپرا داشتگ، لال دگہ برے دزگوار زیریت، کیت منی وشتکا ہمیریا۔ من نظر شانک داتنت ہبیریا، داں دیرا کیت و یک ساہتے نندیت، بلے نیکہ پیشیگیں برا کندیت۔ گوشتگ من دوستا دلبرانیا، ترا کجام کمزاتا بٹال داتگ؟ یا ہما کوتا ہاکلیں مردا چو منا گوشتگ لڈگانیا، نے منا کمزاتے بٹال داتگ، نے منی کوتا ہاکلیں مردا، نے من پنت نہ زرتا و کس نہ رمبینتگ۔ پہ تو من ہیبے بدتریں گنداں، تئی ریش کماش انت و رتکگ انت دنتان، کاڑ ترا ناکو کننت ماہیں، تئی دپ ءِ دنتان رتکگ انت دراہیں، ریش تئی اسپیت بیتگ انت سیاہیں۔ من جواب داتگ لڈگانیا کہ مہریا بیراہیں گرے شانتگ، من تاب ہما نوشانی دپا وارتگ، نی رتکنت منی درگالیں دپ ءِ دنتان۔ منی ریش زبادانی زیادہیں بوہاں، من جنکانی ہاترا مشتاں، بلے پیریا تہنا منا نیتگ، پیری گوں شاہ و بادشاہان انت۔ پیریا نیک مردیں رسول دیتگ، بلے نے چہ ہما پیراں من ساریناں کہ کٹاکوکیں لٹ ءِ باہوٹ انت۔ بور چما میداناں گہ زیرنت، تاچگا اش انگت پر منا کارنت۔ گڑا من گہ و ڈنانش در کاراں، من دلا موجیں ہاترا زاناں کہ ترا پلیں ہمبلے کپتگ، مئے دلا ماتکوئی شمے گپتگ۔ بلے پیریا تہناہا منا نئیتگ۔ پیریا چاری داشتگ تئی کلا، تاکت من گیوارا رچنتنگیں۔ و نی مئے گوں تئی گڈیگیں ہدا یار انت۔ سمو و سمینا گدار گندے، پہ دپی وشتکے رضامند بے۔ دلگوش، سمو سماہیل ءِ نام و سمین آئی ءِ مہری ءِ نام۔ کماش ءِ منتا۔ مسکانی سہاک۔ انچو گوشنت کہ رندانی تہا سہاک نامیں شاعرے ہم گوستگ، بلے ایشی شاہدی مارا مئے نیمگا نہ رستگ۔ کوہلو بیلٹ و مری ہند و دمگاں اے شعر انگت ہم لہتے پیریں و ورنائیں مردماں یاد انت، بلے عجبیں گپے کہ مسکانی سہاک ءِ اے شعر کہ من ایشی جہلا گوشگا ہاں، ایشی ءِ تہ ءَ لہتے بند ہما شے مرید ءِ شعر ءِ انت۔ پہ مثال مئے کرا شے ءِ نام ءَ منسوبیں شعر ءِ بیان اے رنگا انت۔ یا اللہ کشتگ میاہا، ہنچو حاجزیں درویشا، کوڑی چیر جتگ من دانا، میر ءِ گوالگ ءِ گنتیں ما، داں میا نزیریت دانا۔ ڈیکی ہرگیں درکپتگ، کمبہتا بزاں شک کرتگ، میا گوں نہراں بستگ کہ گلین ءِ تمی میاہا، میا اے نہ انت دان پنڈیں ٹگ و دیوالی سراپے۔ و چمی ہانگل ءِ دران انت۔ بس کن زینبیں ہرگ سر، کوربات انت تئی ہر دو چم۔ نی گپ اش انت، لہتے بنداں دوئیں نیمگاں بیان ہمے یکین انت۔ دوئیں نیمگاں درویش درکپنت پہ وتی دوستدار ءِ در ءِ پانگی ءَ۔ و پدا دوئیں نیمگاں ہرگیں زال درکپنت۔ شے ءِ بیان ءِ گپ کمے واضح و پردلیل تر انت۔ آ چوش کہ ہرگیں جنین زینب بیتگ کہ چاکر ءِ مات و ہانی ءِ وسیگ بیت۔ زینب چنگانی سعید ءِ گوار بیتگ کہ سری کسانی ءَ شیہک ءَ وتی سکیں زہرناک و جوہرداریں تیگ ءِ چکاسگ ءَ پہ ساتگ۔ و وقتی کہ زینب رستگ و مزن بیتگ، گڑا کس ءَ گوں زینب ءَ ہمے ہرگ سری ءِ سوب ءَ سانگ نہ کرتگ۔ گڑا ہمے زینب رند ءَ میر شیہک ءَ سانگ کرتگ۔ ہمے سوب ءَ زینب ہرگ سر نام کپتگ و دگہ چوشیں ہچ ہرگ سر نہ گواہیت۔ البت ہرگ ءِ لبز رند ءَ پہ چالاک ءَ کارمرز بیتگ، بلے پدا نسبت گوں ہمے زینب ہرگ سر ءِ وڑیں کار و کارپدی زالاں پہ خطاب دئیگ بیتگ۔ و رند ءَ کم کم ءَ مردماں ہمے ہرگ ءِ اصل مانا و واقعہ بے ہیال کتگ و اے لبز پہ چالاکی ءِ ردا کارمرز کتگ و داں روچ مرچی ہمے ہرگ ءِ لبز رواج گپتگ و پیداک انت۔ میر ساگر رحمان وتی کتاب ءِ تہا دیمترا نبشتہ کنت کہ مسکانی سہاک ءِ شعر ءِ تہا ہم ہرگیں زالے ءِ بیان انت، بلے اے بیان ءَ گوں اصل کارست ءَ سیادی نیست۔ بزاں ادا ہرگ ءِ لبز پہ ہمے چالاکی ءَ گوں کاردارگ بیتگ۔ شے ءِ کرا و ایشی ءِ مانا صاف انت۔ ایر اودا ہم میا گلینگ بیت و ادا ہم جوگی مانبند کنگ بیت۔ انچو گوشنت کہ رندانی تہا بیبگر حسن مولانگ قویل جت و مسکانی سہاک پہ شبرئی و عاشقی ءَ نام کپتگیں مرد بیتگ انت۔ سہاک ءِ نام مسکانی سہاک ہم ہمے سبب ءَ کپتگ کہ ایشی ءَ مدام وتی چوٹو و پاگ، ریش و گلالگ ہر دیں گوں مسکاں مینتگ انت۔ مسکانی سہاک ءِ ہمے شعر واجہ ڈاکٹر حیات مری ءِ کتاب گاریں گوہر ءِ تہا ہم ہست انت۔ بلے من اے شعر سعید تبسم مزاری ءَ منا چہ دست کپتگ۔ سعید جان ءِ گوشگ ءِ ردا اے شعر شاہو رند ئیگ انت و شاہو رند شہداد ءِ بچ و میر چاکر رند ءِ نماسگ بیتگ۔ سہاک ءِ بابت ءَ ہم ہمے گوشگ بیت کہ آئی ءِ پت ءِ نام شہداد بیتگ۔ دوشی ما ہیالے نوکیں، دیتوں مردمے لڈوکیں، شاہی دروشم و کندوکیں، کندیت و رچنت مروارد۔ جکیت تا جڑیت جڑ ساہے، جنزیت تا ڈگار روکا بیت۔ دوشی وپتگ و وابا دیت، وابا اتکگ ات ماہیں دوست۔ امبی چکتوں دوست ءِ دیم، شیری تنگتوں لال ءِ رک، ویلی ءَ منا سار بیتا، دوست شہ بانکراں دیر بیتا۔ بکواں من و بکو دوست، بکو بمبو ءِ رادیں کل، شیطان ءَ منا پرامتا، شیطان آدمی یے بیتیں، من گپتیں لکڑاں گوں داتیں، گریہان ءَ شتیں داں ماتا، ماتا ہکلے شون داتیں۔ چیا پہ عاشقاں پرامے؟ تنی ہیں دلاں تھمیل ءَ، تنی ہیں دلاں میلاں پیر، چو کہ وچڑاں ہاپ و شیر۔ بنگاں کہ مناں لولاراں، مہجوری ملاراں بیاراں، نوداں ہژدہاں دیریناں، کاینت الکہاں گوارانا۔ نی من پول کناں شہ نوداں، نوداں تاں وطن گواران ءَ، نوداں مئے جواب گردینتا۔ پھیری ما ہما ڈیھ گورتا، دوست تئی ٹلگانی مینتا، دکانیں گور و لاہڑیں جیل، سوبی مینتا گوں نمبیاں، گونے گشتناں گالیگا، گونے گشتناں گالیگا، چو توئے جناں درویشی، بنگی گلڑے گوں گیجاں، و ہلکانی دپا جکانا، سارتیں ٹکراں لوٹانا، ہلکی ریسگاں پنڈانا، بنگی گلڑا چیٹانا، و جتانی ہویلا کاتکاں۔ کاتکاں سیر مرادیں کلے، درویشی را رانٹے کشتا۔ درویشی را رانٹے کشتا، دوست ءِ کندگے پجارتا، دوست مئے پاد کئیت کندانا، کندتے، کندتے پلو ءِ موڑیا، دست ءِ گڑو گندیماں، راستی چمبوا شیر گون انت، شیراں تنگ بل دیوانگ، اے تئی بورن ءِ دانو انت۔ ڈالشاہیں بروت نزی بند، بیڑا ارگے در کپتیں، راڑی ءِ سرا چنڈانا کہ چکاں دیر کنت درویشا، درویش مردمی درمان نئیں، جوگی مردماں لتاڑاں، جانیں ہنگہاں ہوشین انت، شارا جواب چرینتا، راڑئی ہے نہیں جوگی ءِ، سکا مردمی ءِ ہتکا، جوگی انت ہما لوگانی کہ شاری و شریحے مان انت، بچ انت ننگریں شہداد ءِ، مسکانی سہاکیں تیگ انت و رندانی سری سردار انت، رانڈی پٹتا صد پیرا و برز ءِ بادشاہیں میرا۔ چہ سعید تبسم مزاری ءِ منتا۔ قویل جت۔ قویل یک مالدار و سرمستیں مردمے گوستہ۔ بیبگر، مسکانی سہاک، حسن و شے مرید ہر دو چہاریں عمرا ہمسر و کمالیں شاعر بیتگ انت۔ چریشاں مرید ءَ ابید اے ہر سہیں ہمو شپ پہ شبرہی گشتنت۔ شعر اش گوشت و دیوان اش گوں وت دلگوش کت۔ کمال اسلوبی ءِ واہند اتنت و شعری دلدلانی واگاں عجب طرزے ءَ چرینگ ءَ آیاں وتی فن ءِ کمال برزیاں برت و سر کت۔ چرنت جڑاں گردیں زوار، سربنت مناں دوست ءِ احوال، بگجت منی زونگا بیار، کرزی گوں موالا وانویں، گولیت گیاباں کیچگیں، مئے پولگ ءِ جاہا نین۔ چرنت جڑاں گردیں زوار، سربنت مناں دوست ءِ احوال، بگجت منی زونگا بیار، کرزی گوں مولا وانڑویں، گولیت گیاواں کچگیں، مئے پولگ ءِ جاہا نین۔ بل و لگور چرینگا، درد ءِ سر ءِ پرینگا، کرزی بیارتیں موندرا، جتے کسانیں چوروا، راستے کہ جتی بیتگاں، ماتا پہ جتی آرتگاں، لولی جتی داتگاں، آواز گوں جتا کتگ۔ لٹوں نہ زرتگ تراشتگیں، بگے نہ جنبینت گردگیں، ٹوٹی نہ زرتوں کنڈلیں، ڈاچی نہ دشتوں جگھلیں، من سرکنڈ لانٹو موڑتیں و چکا ہیئتے جوڑتیں، کشتیں اشا لوگا درا، سے تراٹ ہمریلا جتا، کرزی منی بیچارگیں، جنبیت و نیشان درشیت۔ من جنبگاں ہنچو کشیت۔ واجہ منی ساہی توئے، ساہی تو میر محرم ئے۔ تو تراشتگیں تراٹاں مجن، لٹاں گوں پیریں تلڑاں، پاکیں کڑیاں من کشا، تو درینی مہاراں برز دار، چمدار کہ من چون کناں، گواتی ہگاں دیریں دہے۔ ماری ہگاں کڈی تلے، آپی ہگاں ہیر جلگے، گند کہ ترا چون براں، نیم واب انت و نیم آگہ انت، نیم پہ ہمیری مجلس انت، نیم پہ گنوکی جاگگ انت، اوسارگے حدا در انت، دیرا جڑا زاں بند کناں، دوپاں چیار کنڈ بن دیاں، ریش و منی ترکی بروت، من گوں زباداں پالتاں۔ واپار گوں بوراں کتگ۔ بور و جوائیں مردماں، کلی کسانیں کرگزاں، رندی مزن چیڑیں جناں، سایہ ہمیریں چاکرے، اے بوک پیری میتگ انت، ما پہ کویل ءِ نعمت ءَ ہجا کویل جت نئیت۔ چہ عبدالکریم ءِ منت ءَ سوشل میڈیا ءَ زیرگ بیتگ۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ تہ ایشی ءَ الما سبسکرائب بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ Streaming.